بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين۔ پاکاں دی ذات تے صلوات، اللهم آئیاں نول بہاراں، بہاراں اجڑے چمن۔ جتنے روݨ کیتے آئے ہو، صرف دو دے دو بند تے دعا۔ شام the time ہے، میݙی اوں اکھ کوں دعوت ہے، جیں اکھ وچ سائݨ بتول دے اجڑ ونڄݨ دا درد ہے۔ چار واری شام دا زوار ہو کے آیا، ایں سائݨ دی شاہی اکھیں نال ݙیکھ آیا۔ میرا اللہ، جتنیاں اکھاں وس پئیاں، انہاں نوں اتنا ݙے جو ہک واری شام ونڄے۔ عزادار شام ونڄ کے اپݨی اکھاں نال او جا ݙیکھن جتھاں ٻہہ ٻہہ کے ٹردی رہی ہے، آہدی رہی ہے، ہک چادر ݙیوو، میں وݙی پردہ دار ہاں۔ ایہو حق ہے۔ میں اوندا بازار کیویں پڑھاں، جیڑھی وسدے ویلے قرآن پڑھدی ہے، ورقے فضہ بدلیندی ہے۔ اوہا بی بی بازار چ آئی ہے، شام دیاں عورتاں دیاں، جیکوں ٹرݨ دا ول نہیں آندا، ایہا باغی دی بھیݨ۔ بسم اللہ، کوشش کریندا، ہو سڳدے کہیں دے پاسے نالوں شام دا مہاری آیا ہوئے ہو۔ جیڑھے رو نہیں سڳے قبلہ، مچھلی دی زندگی پاݨی ہے، جیویں مچھلی دی زندگی پاݨی ہے، اوویں پردہ داراں دی زندگی پردہ ہے۔ ایہا ہی تاں وجہ ہئی جو شام والے بازار چ آہدی رہی ہے، رت نہ رو، میں جیندی جو کوئی نہیں۔ او میں تاں تݙاں دی مر ڳئی ہاں، جݙاں گھر چوں ٻاہر آئی ہاں۔ روݨ والیو، بازار شام اچ قافلہ آئے، عورتاں پتھر پئیاں مریندیاں ہن، چند عورتاں میݙی سائݨ دے قریب آئیاں۔ سوال کیتا نے، بی بی توں سوال۔ عورتاں نے سوال کیڑھا کیتا ہے؟ عورتاں آہدیاں، توں کیڑھے ملک دی ہائے او وسدی بی بی، تیکوں شام نہ آئی رہسے۔ او جیں ویلے دی اتھاں ٹر آئی ہیں، کر ݙتی آئی شام اداس۔ اڳلی ڳل اوکھی ہے، جیڑھے ہݨ تائیں رو نہیں سڳے ہو۔ عورتاں آہدیاں کیا؟ عورتاں آہدیاں، کیوں ول ول ݙیہدی ہے، ہائے او سانگا دے، تیکوں موئیاں تے کیڑھی آس ہے؟ او ساکوں ݙس تاں سہی، ویر کیڑھا ہا جیکوں آہدن لوک، لوک امان۔ بسم اللہ، عورتاں پتھر پئیاں مریندیاں۔ میݙی سائݨ آہدی، عباس ہوشیار رہویں، عورتاں نے ارادہ کیتا ہے جو حسین دے سر نوں پتھر ماروں۔ غازی اپݨے آپ دو پتھر آوݨ ݙیویں، میݙے حسین دے سر دو پتھر نہ آوݨ ݙیویں۔ رووݨ والیو، غازی دے کپے ڳل وچوں آواز آئی ہے، مرشد زادی، جیویں شام دے وچ اڄ حکم ݙتائی وو، اوویں کربل چا فرمایا، او نہ بن پلاݨ اٹھاں تے چڑھوا تے نہ ہتھ وچ رسیاں پاؤ، رسیاں پاؤ۔ یا حسین۔ غازی آہدے نہ ماس وردی، ہائے دھپ تے ٻہندی، نہ شام دے قید نبھاؤ۔ او ایویں نال خیریت ونڄ وطناں تے، میݙے اکبر کوں پر۔ یا حسین۔ بسم اللہ، جیں اکھ دا ہݨ تئیں وضو نہیں ہویا، آخری بند تے دعا۔ روݨ والیو، بازار شام وچ قافلہ آیا ہے۔ عباس دے سر نے پرواز شروع کیتی ہے۔ غازی دے سر نے کئی واری بی بی رقیہ دے سر دا چکر لایا ہے۔ عباس دے کپے ڳل وچوں آواز آئی ہے، اڄ خطرہ ہے او بازار رقیہ، کرے اپݨا بھیݨ دفاع، او نہ آکھیں بھیݨ ہاں غازی دی، ݙیویں اپݨا نہ بدلہ اے۔ بی بی آہدی عباس آکھݨا کیا ہے؟ غازی آکھݨا کیا ہے؟ غازی آہدے ہر موڑ تے آکھے، او میں زینب ہاں، میݙی ماں دا ناں زہرا اے۔ او تیکوں زینب سمجھ کے پتھر مریسن، بچ ویسی یا اون۔